يا هجس منزل كروس المراقب، ما انت مثل غيرك ولا مثلك اسلوب. يا كيف نرضي الناس ورضاهم صعب، ونعد كلمة حق والصدق مطلوب، ونعد كلمة حق والصدق مطلوب. يا هجس منزل كروس المراقب، ما انت مثل غيرك ولا مثلك اسلوب. يا كيف نرضي الناس ورضاهم صعب، ونعد كلمة حق والصدق مطلوب. انا صريح ولا حسبت العواقب، لو الحقيقة تبعدهم ولا في قلوب. والخوه اللي ما خضعت للتجارب، ما مسها حبل من الضيق مكروه. يمكن مع الايام تخطي وتصيب، لو انها تاخذ من الحال ما جوب. لا شفت في تالي الزمان العاجب، اصبر ولو انك على الصبر مغلوب. الله هو اللي يعلم السر والغيب، تكشف لنا الايام ما كان مكذوب. يا صاحبي لو ما انصفتك المكاتب، وانا عهدتك للجزيلات محسوب. لو غيروك مفرقين لصاحب، اللي بحزات الساعة تقطع دروب. ما فيهم اللي دونك يسوقه الطيب، ما فيهم اللي يحتمل أبدا النوب. لا منها صكت عليك الدواليب، كل عطاك بساعة الصفر عرقوب. اللي يبيعون الخوي بيعة تذهيب، فرحتهم اليا صرت للهم مجلوب. معذرة الايام تصفي المشارب، واللي حصل يا متلف الود مكتوب. يا لادمي تدري وش اكبر من العيب، لا صرت ابو وجهين والحظ منكوب. معذرة الايام تصفي المشارب، واللي حصل يا متلف الود مكتوب. يا لادمي تدري وش اكبر من العيب، لا صرت ابو وجهين والحظ منكوب. يا هجس منزل كروس المراقب، ما انت مثل غيرك ولا مثلك اسلوب. يا كيف نرضي الناس ورضاهم صعب، ونعد كلمة حق والصدق مطلوب، ونعد كلمة حق والصدق مطلوب. يا هجس منزل كروس المراقب، ما انت مثل غيرك ولا مثلك اسلوب. يا كيف نرضي الناس ورضاهم صعب، ونعد كلمة حق والصدق مطلوب. انا صريح ولا حسبت العواقب، لو الحقيقة تبعدهم ولا في قلوب. والخوه اللي ما خضعت للتجارب، ما مسها حبل من الضيق مكروه. يمكن مع الايام تخطي وتصيب، لو انها تاخذ من الحال ما جوب. لا شفت في تالي الزمان العاجب، اصبر ولو انك على الصبر مغلوب. الله هو اللي يعلم السر والغيب، تكشف لنا الايام ما كان مكذوب. يا صاحبي لو ما انصفتك المكاتب، وانا عهدتك للجزيلات محسوب. لو غيروك مفرقين لصاحب، اللي بحزات الساعة تقطع دروب. ما فيهم اللي دونك يسوقه الطيب، ما فيهم اللي يحتمل أبدا النوب. لا منها صكت عليك الدواليب، كل عطاك بساعة الصفر عرقوب. اللي يبيعون الخوي بيعة تذهيب، فرحتهم اليا صرت للهم مجلوب. معذرة الايام تصفي المشارب، واللي حصل يا متلف الود مكتوب. يا لادمي تدري وش أكبر من العيب، لا صرت ابو وجهين والحظ منكوب. معذورة الايام تصفي المشاريب، واللي حصل يا ما اتلف الود مكتوب. يا لادمي تدري وش اكبر من العيب، لا صرت ابو وجهين والحظ منكوب.